Salam alaikum. On se retrouve dans une nouvelle vidéo concernant le dernier chapitre dans la première partie de la comptabilité générale de première année bac, qui est le système classique. Donc, dans ce chapitre, on va voir le système classique pour voir la correction des erreurs. Donc, qu'est-ce que ça veut dire le système classique? Et l'ensemble des procédures et des supports de documents comptables conduisant à l'organisation des enregistrements comptables. Donc, système classique, c'est l'enregistrement comptable. D'abord, c'est vrai que nous avons des logiciels pour faire le comptable des entreprises, mais à l'umum, cette الخدمة ديالهم كتبقى بنفس الترتيب ديال طريقة السيستم كلاسيك, c'est-à-dire الطريقة الكلاسيكية ولا التقليدية. Donc, en faisant l'organisation du système comptable classique, أول حاجة كاينة في هذا السيستم comptable هما لي دوكيومون باس. أول حاجة كنبداو بها ولا هي اللي كديكلونشي ليا هذاك السيركوي ديال لونجسترمون هما لي دوكيومون باس, هما لي جوستيف ديال لوبيراسيون اللي دارت لونتربريز. مثلا بعنا ولا شرينا خاصنا الفاكتور, خلصنا مثلا بالشيك خاصنا هذاك, ولا تخلصنا حنا بالشيك خاصنا هذاك الشيك, خلصنا بشيك تنقيدو داك النيميرو د شيك, ولا مثلا خلصنا اسباس كيخصنا هذاك البوند كيس. المهم لي دوكيومون اللي كيبرهنوا لينا ان العمليه اللي دارت لونتربريز. من بعد شنو كنديرو؟ كنسجلوا لوبيراسيون فواحد لو ريجستر اللي كيتسمى جورنال. فوالا هو كيفاش يكون. دونك كنديروا لاناليز ديال لي فلو اون ديبي اون كريدي. لي فلو هما اللي كنا ديجا شفنا في الشابيتر الاول ديال الكونطا, وكنسجلوهم دون لوردر كرونولوجيك سولون واحد لا فورم دون اكريتور احنا شويه وغادي نشوفوها كيفاش كتكون. من بعد كنديروا لو روبور لو غران ليفر اللي كيجمع لينا كاع لي كونط ديال لونتربريز, اللي كيخلينا نتبعوا كل كونط على حده ونعرفوا السولد في الديبي او لي موفمون سيتادير في وسط العام والسولد فينا في الاخر ديال العام. من بعد عندنا لا بالونس, هو واحد الطابلو كيجمع كاع لي كونط بالترتيب من 1 حتى 7, وكيخلينا نتاكدوا من ليغاليتي باش كنتفاداو الاخطاء. واخر حاجه كتصاوبها لونتربريز في الاخر ديال العام هما لي زيتا دو سانتيز بحال البيلون سي بي سي انسي دو سويت. سي بون. دونك هذا هو لورغانيزاسيون ديال السيستم كلاسيك. ندوزو دابا للديتاي ديال لي دوكيومون سيستم كلاسيك. On commence par le journal. Il s'agit d'un registre dont la tenue est obligatoire et dans lequel les opérations sont enregistrées au jour le jour. Donc voilà la présentation ديالو كما كتشوفوها. الجورنال ضروري خاص يكون فيه لا دات كما كتشوفوا, وخاص تكون فيه بطبيعه الحال لا دات ديال لوبيراسيون, وتتكون فيه لوبيراسيون اديبيتي هي اللي كتكون à gauche, و لوبيراسيون اكريديتي هي اللي كتكون ا دروات شويه كيف ما كيبان لكم في الديابو. والنيميرو د كونط ديال لوبيراسيون اديبيتي تيكون هو والمونطون ديالو ا غوش, والنيميرو د كونط والمونطون ديال لوبيراسيون اكريديتي تيكونوا ا دروات. ولتحت يعني في الاخر كاع كتكون عندنا الطبيعه ديال لوبيراسيون اشا فون انسي دو سويت بلي بيس جوستيفيكاتيف ديالها. اسكو سي كلير؟ Rien pour vous dire que le journal est obligatoire. Le document est obligatoire. On passe le grand livre. C'est un document dont la tenue est aussi obligatoire. Donc, ça est obligatoire. Il regroupe l'ensemble des comptes qui figurent dans le journal. Donc, c'est qu'on nous fait les comptes qui m'abonnent, les stamets d'entreprise. Où chaque compte, c'est qu'on fait les mouvements les pendant l'exercice. C'est bon. La balance est un tableau donnant à une date déterminée la liste de tous les comptes. La balance n'est pas obligatoire, donc il est facultatif la balance. Elle revêt toutefois une grande importance car elle permet de vérifier si les enregistrements ont été faits correctement et ce par la vérification de l'égalité entre le débit et le crédit. Donc, maintenant, ماشي اوبليغاتوار, هو كيعاون لونتربريز باش تتفادى الاخطاء. لا بالانس كوم سون نون لانديك تيشوف لينا واش كاينه ليغاليتي
تيشوف لينا داك ميزان واش غادي مقاد، سينو راه كاين عندنا شي خطا. هذا هو الدور ديال لا بالانس. نتمنى هاد لي دوكيومون ديال سيستيم كلاسيك يكونوا واضحين، وحتى لا ديمارش باش نمشاو يكونوا واضحين. غادي نشوفوا ان اكزرسيس اللي غادي نديرو فيه كلشي، جورنال، كرون ليفر، لا بالانس، باش نفهموا هاد لو سيستيم كلاسيك مزيان. داكور. Voilà la présentation de la balance. Ce qu'on fait solde début de crédit ou du mouvement solde la fin ou la solde finale. Parce que l'égalité ما بين début le crédit في solde début ou ما بين début le crédit في le mouvement ou حتى في solde final. comme ça كنبقاو غاديين ان ما كاين ما درنا حتى شي خطا من الاول. après chaque opération راه خاصنا نحسبوا ونلقاو عندنا l'égalité في كاع هاد لي solde. Donc, on passe l'exercice. L'entreprise Minaline écrit le 1-1 2019 par les éléments suivants. Fonds commercial à 3 000, construction 30 000, matériel de bureau 10 000, clients 7 000, banque 71 000, caisse 13 000, capital personnel 70 000, emprunt auprès des établissements de crédit 50 000, fournisseurs 34 000. Durant le mois de janvier, on a effectué les opérations suivantes. Donc, achat de marchandises, achat d'une voiture, vente de marchandises, règlement du fournisseur, achat de marchandises, vente de marchandises, recouvrement d'une créance client, ordre de virement à notre fournisseur, vente de marchandises, versement d'espèces 10 000 au compte bancaire, c'est-à-dire on a alimenté la banque Diana, vente de marchandises, achat d'un ordinateur, vente de marchandises et encaissement d'une créance client. Donc, nous avons maintenant les opérations du journal, le grand livre ou la balance. Donc, pour l'exercice, نشوفوا la solution. Donc, شنو غادي نديرو باش يكونوا عندكم un bilan. هذا c'est un bilan le 1-1. تندوزوه هو الاول في الجورنال، عاد كنتبعوه لي زوبيراسيون. ساهل البيلون في الباساسيون ديال الجورنال. لي زيليمون داكتيف كلهم كتمشيو تحطوهم في الديبي، و لي زيليمون دو باسيف كنحطوهم في الكريدي في انغيسترومون وحده. ماشي كنديرو فون كوميرسيال ونسدو، نو فون كوميرسيال تحت منو كونستركسيون، ماتيريال بيرو، كليون، بونكاس، صافي كريدي، كابيتال بيرسونيل، سي اي فورنيسور. D'accord? عادة كنسدو très facile. من بعد دوزو les opérations. On a acheté des marchandises par chèque bancaire. Donc هنايا achat de marchandises c'est un compte de 6 compte de charge كيطلع في الديبي ونزل في الكريدي. donc هنا كيطلع لينا 18000 on va le débiter ou la banque غيخرجوا ليا منها الفلوس. و c'est un compte d'actif c'est-à-dire كيطلع حتى هو في الديبي وكينزل في الكريدي، وبما انها نقصات راه نزلات غنديروها في الكريدي ainsi de suite. Achat d'une voiture, le matériel de transport, on va le débiter et on va créditer le moyen de règlement de la banque ou la caisse. Vente de marchandises, le lien plus 3000 caisses ou le reste à crédit. Le client, on va débiter client et caisse et on va créditer vente de marchandises, ainsi de suite. Donc, on chauffe le journal. Voilà les éléments d'actifs. Pardon, la date c'est le 1-1. Les éléments d'actifs, on a le débité ou par ordre à la compte. Ou les éléments de passif, par ordre, on va le créditer. D'accord? من بعد كتوزو ديك الساعة les opérations كما قلنا achat de marchandises, on a le débité, on a crédité banque, on a acheté de matériel de transport par la banque et la caisse, on a vendu de marchandises وتخلصنا فيهم espèces ou le reste à crédit client. هنا خلصنا الفورنيسور ديالنا دونك تيتسالنا وبالتالي غيخرجوا ليا الفلوس من لو موين دو ريغلومون اون فا لو كريديتي. هنا شرينا دي مارشانديز ودخلنا الفلوس لا بنك باردون بلا بنك سيتادي خرجنا الفلوس لا بنك. فاش تكون عندكم الجورنال تكونوا كتخدموا فواحد لافي وتسالى لكم لافي والجورنال مازال ما سالاش، دونك ضروري كتحسبوا التوتال افوبورتي، وهاد التوتال هو اللي كتبداو به لا باج سويفونت. داكوغ.
فوالا ها هو لو توتال ا روبورتي، ها هو الاول. عاد كنكملوا لي زيليمون باش ما ننساوهمش باش نجمعوا التوتال ديال الديبي والكريدي. دونك هنا on a vendu de marchandises en espèces le reste à crédit. هنا on a le client ديالنا خلصنا en espèces دونك دخلوا لي الفلوس لاكيس. هنا حنا اللي خلصنا الفورنيسور فيا لا بنك. on a vendu de marchandises en espèces دخلوا لنا الفلوس. هنا on a alimenté le compte bancaire ديالنا من l'espèce. هنا on a vendu de marchandises خلصنا فيهم espèces et le reste à crédit. Là on a acheté du matériel informatique, on a acheté un micro-ordinateur par chèque bancaire. Là on a vendu de marchandises, la même chose, خلصنا شوية espèces 1100 et le reste à crédit. هنا le client ديالنا خلصنا كنتسالوه عطانا 7500 اللي عطاها لينا حطيناها في لاكاس اون سبيس. وكنجمعو في الاخر لو توتال اي اوتوماتيكمون كتكون عندي ليغاليتي ما بين الديبي والكريدي selon هذاك لو برينسيپ دو لا بارتي دوبل اللي on a déjà vu في لو شابيتر ديال لو كونت. دونك on passe les comptes schématiques حتى هما كيما قلنا ديجا تيكونوا en ordre selon le plan comptable marocain. donc pardon عندي الكابيتال بيرسونيل 70000 في الكريدي ما كايناش اوبيراسيون اخرى بالتالي صافي اون اريتي لو كونط وحسبناه سولد كريديتور. عندنا emprunt auprès des établissements de crédit 50000 في الكريدي، بون كوميرسيال 23000، construction matériel transport. donc le fournisseur خلصناه مرة 5000 مرة 1000 بقى تيتسنى 34000 وفي الاخر لو سولد اي كريديتور ديال 28000 كيتسنى 28000 درهم. لو كليون فوالا كنتسالوه وكيخلصنا في الاخر بقات عندي واحد سولد ديبيتور ديال 16800. لو كونط بانك تا هو كاع لي زوبيراسيون فيما كيدخلوا ليا الفلوس لا بانك تنديرهم في الديبي، فاش كيخرجوا كنديرهم في الكريدي. بقى عندي في الاخر لو توتال نشدو الديبي ونقصوه من الكريدي بقات عندي 14000. لا كاس اوسي بقات عندي سولد ديبيتور 12950 achat de marchandises et vente de marchandises. دونك ضروري بما نكملو لو كونط شيماتيك كنحسبوه وكنشوفو الا كان سولد ديبيتور كنحطوه في الكريدي ولا كان كريديتور كنحطوه في الديبي pour avoir l'égalité entre le débit et le crédit. et en dernier lieu كنديرو لا بالانس تيكون عندنا فيه السولد في الديبي و لي موفمون والسولد في الاخر ديال لو كونط. حتى هو كنديرو باغ اوردر ديال لو بلان كونطابل ماروكان. دونك كابيتال بيرسونيل ما كاينش عندي فيه دي موفمون. دونك في الاول كان عندي فيه 60000 وما كان عندي حتى موفمون سيتادير دي زوبيراسيون او كور د ليكزارسيس. في الاخر كنحسبو سولد فينال اللي هو داك اللي حسبنا في الاخر دو شاك كونط شيماتيك في الاخر هو سولد ديبيتور ولا كريديتور. دونك فون كوميرسيال حتى هو ما كانش عندي فيه دي موفمون. كونستركسيون l'emprunt auprès des établissements de crédit. matériel transport علاش ما دايرينش في السولد ديبي شي حاجه لحقتاش ما كانش عندي في البيلون لي زوبيراسيون ما كانش عندي ان مونطون. حتى او كور دو ليكزارسيس عاد on a acheté un micro ordinateur 25000. دونك الا ما كاينش انيسيال ولا سولد ديبي باردون هو اللي تيكون عندي في البيلون. دونك هادشي هو اللي كان عندي في البيلون. فوالا هادشي كامل اللي عندي في البيلون كنحطها. كانت في الديبي باردون كانت لاكتيف كنحطوها في الديبي، كانت باسيف كنحطوها في الكريدي. لي موفمون هما لي زوبيراسيون اللي كيوقعوا او كور دو ليكزارسيس. او سولد دو فان هو داك السولد الاخراني اللي كنحسبوه الكونط شيماتيك فاش كان اريتيو ان كونط. داكور بالنسبه اللي كيكون عندنا غير موفمون واحد دونك سي فاسيل يا اما في الديبي ولا الكريدي. بالنسبه بحال لا بنك ولا الفورنيسور ولا لا كيس كيفاش كنحسبوا لي موفمون نرجع لكم للكونط شيماتيك. مثلا لا كيس لي موفمون كنحيدوه بعدا السولد انيسيال. دونك السولد انيسيال كان عندي 13000 وداكشي اللي باقي يعني من 3000 تحت كله غنحسبوه ونحطوه في الديبي، وهادشي اللي في الكريدي كله غنحسبوه ونحطوه في الكريدي. هذا لي موفمون. والسولد فان هو هذا اللي تلقاو هنا. داكور والسولد ديبي هو انيسيال اللي تيكون في البيلون. دونك سي تري فاسيل لا بالانس. لا بنك عندي 71000 درهم هي اللي كانت سولد انيسيال هي اللي كانت في البيلون. دونك هذه غنحطوها
صوت ديبي غتبقى لي غير 10000 ديبي غنحطها في لي موفمون ديبي ديالها وهادشي كامل غنجمع لو توتال ديالو وغنحطو في لي موفمون دو كريدي. دونك جيسبر يكون واضح. دونك لا بالانس اي تري فاسيل. دونك تي ملي كنديرو وتتخرج لكم ليغاليتي ما بين الديبي والكريدي في الصوت ديبي والموفمون والصوت فينال، دونك عرفوا بان راكم ما غلطتوش، سينو ما كانش ليغاليتي راه عندكم خطا، وهذا هو الدور ديال لا بالانس. دونك نتمنى يكون واضح. دونك اون باس لا دوزيام بارتي هاد لو شابيتر هذا هي لا كوريكسيون دي زيرور. مثلا خطات لونتربريز او كابو لنفترض انها دارت ان ايرور. لا ريكتيفيكاسيون لا كوريكسيون دي زيرور في شي اوبيراسيون راه ميمكنش نضربو عليها ولا نديرو بلونكو مثلا في الجورنال. دونك اش كدير لونتربريز باش تصحح هاد الخطا؟ كدير اون ميثود اللي كتسمى لا كونترباساسيون. Cette méthode consiste à contrepasser les comptes et les montants de l'article erroné ومن بعد à enregistrer l'article exact. Donc سهلة. لنفترض عندنا un exemple. Le 24/5 vente de marchandises 30 000 en espèces. Le comptable de l'entreprise a passé les écritures suivantes. L'opération اصلا كيفاش خاصها تكون؟ Donc puisque بعنا des marchandises بلا كاس، donc la caisse غادي يدخلوا ليها الفلوس وبالتالي elle va être débitée au vente de marchandises غادي يطلع ليا 30 000 au vente de marchandises c'est un compte de produit elle va être crédité. هنا لو كونطابل شنو دار؟ خطا، عوض ما يدير الفوند مارشانديز في الكريدي ولا كاس في الديبي قلبهم. دونك هنا شنو كنديروا باش نصحوا هذا الخطا؟ كما قلنا ما كنضربوا عليه ما والو، تنديروا لا كونترباساسيون. شنو هي لا كونترباساسيون؟ هي العكس ديال هاد ليكريتور، يعني داكشي اللي في الديبي كنديروه في الكريدي واللي في الكريدي كنديروه في الديبي. كما درنا لا كاس رجعناها في الديبي والفوند مارشانديز رجعناه في الكريدي. هنا اشنو وقع لينا فاش لا كاس كانت كريديتي ب 30000 ولينا ديبيتيناها ب 30000، يعني غادي ترجع زيرو، يعني صافي هنا الخطا اللي دارها تحيد ما بقاش سي بون. والفوند دو مارشانديز اللي كان في الديبي ب 30000 ورجعناه في الكريدي ب 30000، هنا حتى هو راه سولدينا هذاك 30000 تحيدات، كانت في الديبي ولات في الكريدي دونك تحيدات ما بقاتش لنا. هنا صافي حيدنا الخطا وغنعاودو نديرو لونغوجيسترمون exact اللي هو خاص يكون من الاول، اللي هو on va débiter la caisse et on va créditer vente de marchandises 30 000. Donc je pense que c'est très facile la correction ديال les erreurs. يعني ça suffit بانني كندير l'écriture بالعكس، فوالا كنكون درت l'animation ومن بعد عاد كندير l'enregistrement ديالها correctement. Donc j'espère يكون le système classique clair. Si vous avez des questions ou شي حاجة بالضبط ما كانتش واضحة laissez-moi un commentaire et à la prochaine vidéo إن شاء الله. Au revoir.